تراخيلو حد حدنا أبد خنت أبسدت أبتبيت كمبرونا نصوص 7 عمت استقالوا سنة زون كلتو سرعتي انت سرعتي لازم ناي تنبين ودبالو ناي اندرتا ودبالو ناي رايا ودبالو ناي شرو ودبالو فلتينا از كله فلتينا ابزع عدامي طرنا فخي يقبر ابزع كله غزاي حدا ودب كيفطر كم يمزق قالو سنه خو كم يمزق قالو سنه نهلاو حدا محبرسب نهلاو نقصالنت ولدو نزانتو خا دو كبلالو قالسالو أنصار حدا محبرسب زي كونس نهلاونت كأخا تقالس نختصل يخا تقالس مدروبور زي مدروبور زانتا مدروبور تاريخ مدروبور وا كحيتو إلكا متقرا إلكا يحيى تغدفو دخا يحيى تغدفوني سلازي أنا زي أخسر وايد اللي تا مشكلة تاسنا إرترا بواخم قد زلو شجر تردد بفلاي جهاز بس بوليتيكا كواويهم بتعمي وبلاش مخردك قدمي زنورة نتزوي زطرنا في شبات يوم نيرون كواهم مع أستسمى ولا كذا لبمات رأي هزرع أستسمى زماني في مخيرو أفتاس مرة بلا لما باري رومت من هاتلو كلا إشغال تقرأ ويقول لهم ثم جري وين نتسوي ولدا السوم قل لبام سلو زغونو السوم قل سلو زغونو لبام سلو زغونو قل صبو حساب سندينا ندل نحنا سيدهم رأيه ما يتوالا شيناتو كل جزء بوليتيكا داري جبهة شعبية نقول كاوز مثلا إيرترا دو سعدو وا إيرترا تهاي ما رسي تقما كاتون بوي تقما تحليبو خبر تحليبو نأخذ مأخذ بتنات كهنجي تقول صبو ساسي كوينو قلنا علاوي تانكو تاي تجار مسيا هذا كاوزينا وفيل زولوكني زر هذا كله زرها كويني احنا نفلتين هذه هذا حبرتسب كم زنبرة بفلاي ينقرك الله كابزي جبها زمسة تحسسوا هذا شعبي هذا مصور زم ناي تدري تقول تحسسوا زلوهم بكيلهم نقرك ناي ولدهم تطعوا ولا هانت ما عاد مثلا هنا يونج أبونا إيرتراز بالهالوسع كبرية ولو بس تقول له هذا لا إيرتراز يقولوا قال إيرتراز لن كم تاري حتى قاضي هذا أبوهم يزلوا أبطالهم زلوا كل الله أنا كل الله كوبي بايو هذا عينت يزلوا ملكة مضروب على هذا عينت مسافة هذا عينت throughout history هذا قلنا بوليتيكا تفعل اللي هنا قرأت بايو دون عنا التطبيق هو سبوي تم زفال اللي وقف جوهر بحر زموتو أنا حاسس صفات صفو بحر عبرة سب نزل برسي تقرحنا نبي يختار قدام ريحة كبر سماحة يس نتزودي تكلم زناي صوت واي صفات شعبية تطلع ملو هذا قالوا بقى إرتنا حلفات قولوا أب إرتنا خندوز أكل خبرة لك هذا كندوز أكل يوم سي إرتنا تقال شو أنا كنا قلك أنا هذا رجلي كندو مشكل وا مالك كم زين عطوا ناتكم كهذا سي كم زي بخوفو يوم زين حلو تبي إرتنا أنا أرجع ويقرب مكان قربني على رجلي وا هاي مالك كله استقالوا سيو كله زغورو أنا قسم فلت أجا إترفع إرتنا أبغى كله قال شو زلوا كم يروم كندوز أكل زنا وروم تايز بعلم تقرأكم يلا ونست هنا قرأ حس هذه مطول لو زمنا يا هاجرم تقول لهم دي تم درست ترى خالص قال اسمها هاجرم لهم شيء تايمو ما شعبي أكو سوم كم نيرم تم درست ترى خا كلهم مسوي ما شعبي أتوقع خلاص خلاص كلهم كلهم درست سنة كل كانت حاجة ولا تدخل ولا في حيرة ولا في دم قويهم كفت قويهم هذه تم شعبي هذا لو دنا قرن تاريخ درمني مستوقع قام صراحة بمولو تناتكم قد كنا فتشوا بايدو ኤርትራ ትውሉ ይሰማኩም በቃ ሀገርና ወለድና ግን ከምኡ ከይሓስቡ ዶ እቶም ካልኦት ይኮንሽ ከምኡ ይሓስቡ ዶ ከምኡ ተይኮንስ ከም ከዳዓት ይቆፅሩ ፅቡቅ እዩ ዝሽግር ከም ከዳዕ ከምኡ ዝቆፅርካ እንተኮይኑ እንታይ ክንደሸከ ብዛዕባ ትጭኖ ንዓይ ከምኡ ቆፅረና ዓድዋ ገደሉ ይተዋ ዋላ ጨፍጨፍ እንታይ ኣዲ ይምልከተ ብዛዕባ ኣብ እዲ ዘሎ እዩ ተዘይኮይኑ ገደሉ ይተ ከምኡ ዝበሃል እዩ ግን
بقى خدعت يوقزعلو قزعلو كابتن زجر مك حد إرتراو تمسيوم مش كله جزاي كله حد إرتراو تمسيوم فاينانس يقبرونه تنجذب حزبون كأخير نسا غير ورقة قاعد خبرك عندك سبع نفسه خبع أما أنا زلوا شجر إذا أنا خلنا نجركها صبوا قصلاها هو أوكي هاي مشكلة نجمع نسخة خبر أنا درا سجاين زو فوتيم بهمين نسخة خير ورقة خبرك سبيلا زعل نسخة خير ورقة عندك خاص زعل ترى ده كله خلاص وكتي ديك خبرك له زعل ترى زارت كان ناس كحبرة الصوت تاريخهم تصاخ بلك أفلط هو الله أفلط أنك عقدك أتو الله كم حدش كابوكس صوتي خاص تقولوا يركب شيء أنا وعلى سفلتين نقرأ متعامل يسوي خبابي تعاليش كلكم تعالوا لكم الله أنا دو كولا ولا إذا مالسي دو كولا ولا دو نا ولا مكلا سم أبي كوي دو لهم زلوا خم تخم أنا كيا أبي كوي نوم من دو لهم زلوا هواي نمتى دو لهم زلوا أبي كوي نوم نعند اللي تمر كنت عايز بهالش اللي يسمع ما يهزك تدافع أنا سامي هوري وأنا سلوه نقرأ أنا بدم شلة أنا قررنا هورينا بوليتيكا يسمعنا كنا زحفي أول شيء حلو في إرتراء خوين دلمو تكس مرة عند فرصة فيهم زي أبنو تقربي لدي وسوف كيف زي أبنو أي أبنو ودي يوقعوا كذا اللي أنا قلنا بلا ودي كذا زع نور بلو حلو في إرتراء خوين هذا إرتراء خوين تقول كم جمرة إيش كتقبل لك هذا زلص إرتراء مين تخلي تسوي إيش اللي تقبل no matter ولا عسرت إني إرتراء عند فرصة غير كان دافع ويجي تقول حكي نحن كوزي مسكونين كنت أقوم جمرة ትግራዋይነት ማለት ህወሓት እዩ ህወሓት ማለት በዓል 17 ስልጣናት ዓድዋ እዩ ምስ ኮነ ናይ መነዲው ዓድዋ ንኸኽብር ኢላ ኣነ ኣረጋዊ ኣብ ኢድኻ ዘሎ ትግራዋይ ኪብራ ናይ ዓድዋ ተጎን ባሕትን ከውን ይኽእልና ናይ ዓድዋ ልያው ንዕኦም ማለት ትግራዋይነት ብደብረፅዮን ሓደ ጓሓፍ ወድለ ማለት እዩ ኣነ እንታይ ብኡ ትግራዋይነት ንዕኡ ተቢለ ትግራዋይነት ናብ ምንታይ መፂና ናብ ድፍረት ዓድዋ እንታይ ኣዲኻ ኣለካ ኣብ ዓጋመ ክብሎ ጀሚረ እንታይ ኣዲኻ ኣለካ عدم عدي ناتي تولد كله عدي ناتي يملك كان عدوى نعم انت يموت كردو ولو ترديك باوندر هم دلو بدورة يعني مدقافي مقامي مسل كم دوخنا فولت له بدورة يعني مقام كان حكيات نحو حد مقام مالت تدرا يكون كان نسخة زبلت خوينة نتقوم أزويلها روس كاز النوص روس حتى كتبوا لك عدوى تعدها عدوى ولا حنتي أو عدامة ولا حنتي مثل يبل كان كمسؤولين يدخلون كتولنا دبرت كان كدي ولا من جورين عطاري تحس كاب عدوها خبر تأدي هلا كاب عدوها كتولنا سيمبل وا جزايكو يعني أنا بعدي شيء كاب عدوها لي دموع يسمع على عدو خون أنا مسرتي كنا قلنا يا ويلي رستي سلازي تاوتي عدي ولدي زلوبوسي سوسي بحالنا يكونوا البوليتيكا سنستقام أواهم قاعهم قول ولكم لهم ኢሳያስ ተዘይደጊፍካ ዝኾነ ናይ ሻዕብያ ኢሊ ብምንም ተኣምሪ ኤርትራዊ ንኤርትራ ተሓሊሉ ዘይኣምለካ ነገር ኣነ ሕዝቦም እየ ሕዝቦ ዝረኣስ ዝስመ ዝበሃል እንታይ ይፅሕፍሉ ይርያ ንዕኦም ዝድግፍ ንኢሳያስ ዝድግፍ ነገር ተሃሊሉ ይድግፎ ዝኾነ ተይሉ ጓሓፍ ኢልዎ ሃዳ ምጃብሃ ገለ ይብልዎ ራይ ሕሉፍ ኤርትራዊ ብኩሎም ክፍቀር ይደሊ እንታይ ክፍቀር ዝብል ታይዚ መጀመርያ እንዳዕለኻኹም تعال خاطر هذا خاطر كم زيهم صبرت يوم تيلهم كيلو على ده هتفل النخون تاي ده هتمصون تاي خمسة نفس خاطر خبر لك أنا ناتي عدي دفيرو دخونا يكون تأمر تقرأ ولا قال على ستقول لك الله خالي يسوي كده فريق لنا نكالي عد خاي خبري عبدو مسؤول دليتي بقى أزود كم بيت دليتي بقى تنبيه على خير أي الزون دليتي بقى حدي ناتيا مجمعنا نعتوها خويا نعيش خو نبر حلفي العليا أنا خلص عني درت كات فلتي درت كات فلت أجن قالك كأوسعي نتقرأ يتوهيلو تابوت تبقى شنو عبدنا أنا تنكفو كنورو مالك زي حسوي ناس واينا رأيهم تعتبر قادم أتينا يوم زوم بك ما لليت نمتنا يقدم يكون نحن نولو يبتنتنا بالله عداوي سرعات عدواي حدا بيتسوي لنا أيوة كله قوم يزولوا مزج عدوا اليوم المنجورين الدورة أنت ولم تبرز تك عدوا أنا عدوا أخو يزولوا رأيوا سوشيال ميديا نحن زرعنا نحن سعرنا
ህዝቢ የጎንና ከምዚ ቃወሞም ናይ ሓደ ቤተሰብ ከም ዝኾነ ስለ ከቢልናዮ ንሳቶም ኣብዲቡ ህዝቢ ረእይዎ ጻድቃን ጌታቸው መምኽኔታ ይባይሉ ካብናቶም ጽልእ ዝተልዓለ ሓቂ ነግረኩም ህዝቢ ንጻድቃን ጌታቸው ዝድግፍ ስርዓት ናይ ዓድዋ እዩ ስለ ዝኣምን ካሊእ ከይመስለኩም ግልፂ ይዘረብሉ እምበር ናይ ዓድዋ እዮም ደቂ ዓድዋ እዮም ድዮም ዳዋዕሮ እዮም ካብዚኦም ደቂ ዓድና ካልኦት ሕሽና እዩ ውሽጡ እሱ እዩ እዚ ከዓ ተሰቢሕዎ እዩ ረዲካ ዝኾነ ሰብ ክተባበር ኣለዎ ተዘይኽቢርካ ሕልፊ ኤርትራስ ክትኮኑ ኣይትመክሩ ማለት እዩ ኤርትራ ናይ ብዙሕ ዓዲ أقول لك زي اللي صار حماسي ما تحت ولا قلب بفولي سخم توص حكم غير ما يتوصل بايو نقولكم بستروا خم يكون أيكون أنا على خا محدات موتي شيء تهلك ولا تهل بلك أخاكم كان تعدها تقومها قرابتها تخبر لك تاريخك تملس حق زكاة كون دي إرتراو دقفو أي دقفي تيلو قدر كاسو إرتراو ولا أنا تاني نحدو قربيت كاسي نحدو ود عدها وقربيت كاسي جزء راسي على خاطر كات خسترول تكون كجحات مستنات كجزا أي سرني سخوف لي زوال سجم زلك كات بعند رؤوس تخبأ بكو كمني أورا جا بوليتيكا كوير حق فلدها كساب حجوكو عقامي يسمعيتو اندرتا ولا راي عزو ولا كله بهلو سمعيتو ولا عدم حراقي يقندر فانو يقجام فانو تبهيلو من دالم كاوي وصل كو نغرك اي وصل مالتي دحر اذا قال عقامي قال والو قال عد قرات قال زالمبسا إلهم نايب على زي قبر صادق في أمازولو درفي نعون دا سومعو خمس سرعتي قزازو يبقى أمانكم منفتفت نابل يسعسو يحقسو قمت لي لهم شعو زوام عراو زوادو زوام رقم بزواز أو درفي زواج ولا الذي يدرفي أو درفنا ويانا تاريخا ولا نشعب زوادو دقدو يوم يدق معربي يلا ولا تمالشا معلومسي نا اندرتا مالشا ناي رايا مالشا ناي عقام مالشا ناي إيروب مالشا ندا تبهالي مصورة ناي معراب مالشا زبهالي يلا وين ناي قليل بشعبي أنت خد كمالت زي إرتراو كل حساي ودو كله جزاي قصلا عي سراي سعر وزن حماسين الكاتدريف كلهم زود خخبر لحد تقراوها حاونا بمرعنا على أمريكا زحلف كوميدي زدرف لهم بعدهم بخوابي مسكتشم يلهم رها قلهم مسدود شعو صبي بيبلخ بدقم صوصخ عدب باي تحتتي بلخ حجي إذا قل زي كابت زقر مكا فوسو زي ترخبو نحنا مس مسأنا هنا فوسي ترخبو وسب بعد خرع جمير بر أشقري رميم أي سمع خيان دغاز عجي انتي لو زبر خطر زي أذن برز السنة زبلسي نبعلو بسنة اللي انت تصوعس ما بو قلاو عدخا رستاو عدخا بعود وارح انت تصوع نبعلو مالتي بقصرن بعد وارح نكنم حيزو بتيك توك ندامس أسي بعد خان برستخان كتصوع خلاص استقراوا يقبل عقام يتبدي بلك إرتراو يقبل كل جزء يتبدي لنا حفر بزي عملتي من النوم هذا من الديم مخصوم عزيز صفينا على بر قطع طرفي لنا بزغزان داري هو فارغ وحجة تمنتاليتي إزبل كازلو خال أي زي هذا لبناني خبر باز مصري والدراما هذا رشح ود عدر وعد ظهروا ينفلط بيتي أو زي منتين عاخ نقرن من الديم عوالو مخانومسي بزعبا مزوا زي ولك أيت تزارب كلها ولك أيت هو يبل سنحس زلام زي عقام مسملك عقام من ديت بالتقراين دبل فقدنا ما عيننا زقر مكا عين زعور حسد أنا سي بايزوي نحنا خبط زقر مكا حسد ونين نقول زي الانفورميشن يتبني لها حجس لنا حتى ديتيلز لحبريتها زلنا اتهزبي أحساق يومي كاب زقر مكا كامنا شعبيا تشوقنا ناي بلسقنا دروني حيش انت تموت انت تحكم ويك أبار تركب ويك أحكام تركب شعبيا كم من شرون دا ساقي يزغط لك أو زل هزبي تواردي كم يدرى خي ترى في أمز قطر حتى أميت اللهم تو تهدرت تاي قبل مسلك هبس كان نعت سبيتي حباي سبيتي قال 8-7 نعت سبيتي يفتشون مزن ديتات كم يدرى شو قلت سي سلا زي بقول لهم ويسبيجا سلا زي هو مش عبيا قرفر فريدي تأويت سرعة حنت شو قوم يدرى حتى شو سرقة مترف كاب زي اللي دخلت مالتي ليتي ما أساتي شو نتهزبي أساقي قومي ما أفدق جزء كلا سريع كير كسب بعلز إيروب
ኣብዚ በረኻታት ክንደይ መንእሰይ ከቲሎም ዝብሉ ዝጠርጠርዎ ሰብ ማለት ስለያይሎም ክዓስብዎ ይደልዩ ክቆፅርዎ ይደልዩ ጨኒቕዎ ንባዕሉ ቆልዑቱ ናብርኡ ከኣሊ እዚኣ ዘይገበርካ እዚኣ ዘይተኣዘዝካ እንዳበሉ ይበሃል ስቅያት እዩ ፅቡቅ ኣለዉ ኣለዉ እሶም ግን እንታይ ብሎ ተሰሚዕካዮም ዛላት መሳን ከባቢሮም ፅቡቅ እዩ ዘሎ ሰላም ኣሎ ኢልና ዛሩታ ትበሃል ሓፍትናሲ ካብቲ ቲክቶክ ኪድ ኢላ ጉሒፋ ውፅያቶ ካብዚ ናይ ድልፊን ገለ ዝበሃል ወዲ ብጣዕሚ በቃ ዝሕዝን ነገር ሰላም ኣሎ ህዝብናዊ ኢሮብ ጉሒፍናዮ ከብዚያውን እኮ ማለት ተመሲልኩም ሕጂ እታ ቅድነት ቢ ባይቶ ዝብሉን ምድረቡር ሓውና ዘለዓላ እዚ ውዳበሲ ንምንታይ ክህሉ ይድለ ዘሎ ዝበልካዮ ኣዝዩ ገዳሲ ነጥቢ እዩ ትክክል ንፁር ከዓ መልሱ ንፁር እዩ ውዳበ እንድሕር ጌርቲ ህዝቢ እዩ ሓያል ህዝቢ ምዃኑ ይፈልጥዎ እዮም ተዋጋኣይ ህዝቢ እዩ ስልጣነው እዩ ዘሎ ተመገስ ኩሉ እዩ ዘሎ ታሪክ እዩ ዘሎ ትዛዓለ ስነልቦና ሰዕራይነት መንፈስ ኣይግዛእን ዝብል ናይ ነፃነት በቃ ህዝቢ እዩ ስለዚ እዚ ህዝቢ ውዳበ እንድሕር ፈጢሩ ክገዝእዎ ሲትራፍ ኣብታ ኣስመራ ነፍታ መቐለን እውን ሓንቲ ተሕድረው ይኽእል ይፈልጥዮ ሓንቲ ተሕድረው ይኽእል ስለዚ ኮነ ተባሂሉ ብሽርሒ ብተንኮል ኮነ ተባሂሉ ክዳኸም ክብተን ክስደድ ክጠሚ ሕልሕሉ ክናቆት ኮነ ተባሂሉ ይስርሑ ኣለኩም ዘሎ ብደንቢ ክንርድኦ ኣለና ማለት እዩ እታ ዓቀመ ትብል ንምንታይ እያ ዘላ ዝበልካያ ግን ኣብ ቀረባ ግዜ ዝፀበይኹም ፀገም የለን መስርሕ ኣሎ ናይ ዓጋመ ፓርቲ ንምንታይ ዘለ ዝበልካያ እሳ ኣብ ቀረባ ግዜ መስርሕ ኣሎ እዩ ቀረባ ግዜ ዝፀበዩ ንስኻትኩም እውን ብቡርትዑ ቴንክ ዩ ዶክተር ቴንክ ዩ ያ ንስኻትኩም በርትዑ እቲ መፃኢ በቃ እቲ ኤርትራውነት ትግራውነት ዝበሃል እሱ ክሓፅረና የብሉን ዳስዋ ሒዘና ዝርፅና ንብረንሳ እያ ኤርትራውነት ትግራውነት ዝበሃል እሲ ዘርብሐና እንተኮይኑ ጥራሕ እዩ ዘውሕሰና እንተኮይኑ ንብረሉ እንተኮይንና ንክበረሉ እንተኮይንና ኣብ ዓድና ብሰላም ንብረሉ ምስ ህዝብና ምስ ቤተሰብና ምስ ስድራና ተፈጥራዊ ናይ ፀጋታት ናይ ዓድና ዘሎ ንፁህ ኣየር ኣተንፊስና ሕረስ ሓስታይ ንገድ ነጋዳይ ኮይንና ሰላም ኮይንና ክንነብረሉ ንኽእል እንተኮይና ጥራሕ እዩ ትግራይ ኤርትራውነት ዝበሃል ክልዕቅዎ እንዳል ካብኡና ብኣንፃር ንባጣጫ ፀዊዑ ንዓና ሕሕድና ናባልዐ ናይ ድኽነት ናይ ስደት ናይ ሕኩናት ድፋዕ ናይ ጥሜት ናይ ስደት ናይ ኩሉ ነገራት ጫፍ ስኻ ፐሪፈሪ ዶ ስኻ ከምዚ ዶ ስኻ ከምዚ እናበለ ክዋራ ዘየልና እንተኮይኑ ኤርትራውነት ትግራውነት ዝበሃል ቀዳሞት ክንወቅዖ ዘለና ሕና እያ ወቂዕና ንረብሓና ዝጠቅም ካሊእ ንሰርሕ ወይ ከዓ ንሱ ብሓደ ኮይና ነቲ ከምኡ ዝግብሮ ዘሎ ሓይሊ ደሪዕምና ደራዒምና ነስተኻኽሎ ብናህና ረብሓ ብናህና ዛንታ ብናህና ስልቦና ብናትና ክብሪ ብናትና ቀፃሊ ሂወት ዝኸይድ ንገብሮ ከምኡ ምግባር ኣይኽእል እቲ ህዝቢ ይኽእል እዩ ምክንያቱ ተዋጋኣይ እዩ ሓያል ህዝቢ ይፈልጡ እዮም ከዓ ይፈልጡ እዮም ንማንም እንኳን እዚኦም ሸፋቱ እዚኦም ንማንም ባዕዳዊ ሓይሊ ዘይተሰነፈ የተሰዓረ ህዝቢ የለን ዋላ ጥልያን ክመፅእ ከለኮ በበይ ገይረ ክመፀ ይፍለጥ እዩ ናይ ዓድዋ ሲ በበይ ገይረ መፅእ ኣልያን ከሎዛ ገረ ይኮነ መፅኡ ንፈልጥ ኢና ክልቲአን ኮይኑ ከዓ በበይ መፅእ ፀላእ ሰሚዕካ ትፈልጥ ኣረጋዊ ሱቅካ ተዓዝ በበይ መፅእ ቱርክ በበይ መፅእ በበይ በቲ ዝለምለመ በቲ ኣያይናወሎ ዘምፅኡ እዮም ወላ ቱርክስ ናብ ዓድዋ ክመፅኡ ይርኮ ካብ ዓድዋ ከይዶም ይባረሙ ሒዝዎ እንታይ ክዋግኡ ወዳ ዓድዋ ሒዝዎ ዓድዋ እንታይ ፍለካ ብዝፈረስ ማይ ብበልዒ ሒዝዎ ራስ ክልዋሃድ ኮይም ከይዶም ካብ ዓጋመ ፅርግሪ ገቢሎም ንስካ ዝፈራየ ዝሓዝዎ ሕዚ ወልቃይት ይበሃል ብላ ኣረጋዊ እንታይ እዩ ዝምልከቶም ንዓድዋ ግን ወልቃይት ድሕርና ብሓቂ መፂና ወልቀታይ ወልቃይት ዝወስረትዋ ጀጋና ዓጋመ እዮም ብደሞም ተዋጊኦም ዝሓዝዎ ሓደ ዓድዋ የለን ነብታል ሓደ ድሓር ከይዶም ይኾኑ ስኢሎም ሰፈራ ኣበይ ኣለዉ መን ዝበሃል ዓድዋ እዩ ወልቃይት ከይዱ ዝሓዞ ካልኦት ይመርሕዎ ነይሮም ካሊእ ነይሮም ህዝቢ ኣገው ግዛዕ ምዛዕ ሻንቅላ ነብሮ ነይሩ ከይዶም ራስ ደጀና እዮም ተዋጊኦም ሒዞም ንኩዶ ራስ ደጀና ምስ ደቁ ሰብኣ ወልቃይ ሸመን ተባሂለት ኢሉ ሰብ ዝርዝሮም ከይቀረየ ብዋልድባ ገዳም ኣለኩም ኣብነ መን እዩ ዝበሃል ዝፀሓፎ ብዛዕባ ናቶም ሂስትሪ ኣለኩም ኣለና ምሳና ስለዚ እንታይ ፍዕፍዕ ትብለካ ናይ ዓድዋ ሌባ እንታይ ምልከተካ ወልቃይት ኣለዉ ችግር የብሎም ናብ ዝኸደ የለ እቲ መሬት ተሸቲቦም ናብ ዝወስድዎ የብሎም
فولت يوصل هو حصل يومهم حرينا ولا يكون كمونين أنا ولا هو حد مسلا خليه من الناس خليه زي ما حرينا يدون زي لا ما يسمع حسوس ولا هو حد مسؤول كمين ولا لا هو ساي أقول كايس كده ولا كبريرو لو كوي هو حتى مكان يزيد قال هيزن برقو حيانا جمسون كوارد فاحنا بتيت كوي مزبل جنبار كافي سوكو زاتي تخسير نيم سو بينهم قاعد ودي اي انت كنا عدوان اي رمز الله هذا كيركا ايتو كلهم ولا قال نحن ها مسلمين نحن مسلمين ما احنا احواتنا هو والقطاي ማለት ትክክለኛ አንድሮ መስከር ከቦሙ ደጀናዚ አጋመ ይኮ ኪታተቶ ኮነሬል ባለቡ ነገር ካኮ ወድራስ ሐኪ ይልክ አጋመ ዓድዋ ይኮነኒ ነው አጋመ ናይ ንዑን ኩትም ክፎም ተደሪኻ ወዲ ዓዲ ኣርባዕተ ግንባርካ ክነፍስ ከምሶም ኢና ንኸውን ንሕና ትፈልጥ ኣለካ ስኻትኩም ዶ ትብል ኣለኻ ንሕና ምሶም ኢና ንኸውን ምክንያቱ ፍትሓዊ ኮንካ ንስ ሽግርካ ኣብኡ ይኹኑ ዝበሉ ይበሉ ናብ ዝኸድዎ የብሎምን ቀሲልና ንሕና ከምሶም ኢና ድሓን ሕወሓት ጠፍዩ እዩ ሓደ ህዝቢ ኢና ባዕልኩም ሓደ ሽግር የብሎ ክንብሎም ኢና ኣብ ወፃኢ ብሓይሊ ከይድና ክንብል ኢና በቃ ከይዶምስ ከም ድሌቶም ክገብሩ በሙሉ ወልቀታን ሸፊቱ ጎንደር ኣብኡ ይኽሽፍት እናመጣ ከጥፈካ እዩ እዚ ዕሽነት እዚ ኣይፈልጡ እዩ እኳ ትግራዋይ ወልቀታይ ትግራዋይ ላይ ይፈልጥ ወልቀታይ ዝብለ ሓራይ ላይ ይፈልጥ ትግራዋይ ላይ ይፈልጥ ወልቀታይ ዋ ኣይብል ወልቀታይ ይብለካ ካበይ መፂኹም ደቅራስ ደጀና ኢና ዓጋሚ መፂና ውለኻ ድሕሪኦም ዝኸዱ ከዓ ተንቤን ኣለዎ ተንቤን ከዓ ኣሎ ሳልሳይ ከዓ ከወከለ ገዛይ ከባቢ ዝኸደ ኣሎ እኒ ዝበሃል እያና ዝጊ ዝብልዎ ደቂ እያና ዝጊ ካብኩም ኣለኩም ዶክመንታሪ ዝፅሓፉ ካብዚ ከባቢ እንታይ ይበሃል እዚ ከባቢ ደቂ ኣምሓራ ከባቢ ካብኡታ መረታ ዝበሃል ዓዲ ካብ መረታ ዝኸደ ሰብ ባዕላ ሰበይቲ መለስ ካብኡ እያ ዘሎ ኤኒዌይስ እዚ ሓሶት ገዲፍኩም እንዳማለሊት ግደፉ مرتا قيحتي دخول هون مرتا قيحتي እሱ ይፈልጥ ኮን ግን ካብ መረታ ከም ዝመፀ እዩ እቶም ሰብኣይ ዶኩሜንታሪ እንጂ ያና ዝብልዎ ቤተ መንግስቲ ካብ መረታ መፂኡ ከም ዝህበ ይነበረ ተርዲ ካዚ ሰብ ዝፈላለዩ ዘሎ በከም ዝበሃል ኣብዚ ናይ ሕዘ ክሮዛይ ማለት እዩ ናይ ሕዘ ክሮዛይ መረታ ሰበን ንባዕላ ካሰበይ ጓል ደጊያት ገብረ ገርግስ ወልቃይት እያ ወሞ መኽረዳእካ እንደሞ ወሞ ግን ካበይ መፅያ ግን ካበይ ከይዲ ይብሉ እቶም ሰብኣይ ካበይ ከይዲ ይብሉ እንታይ ይብሉ እቶም ሰብኣይ ተሪሓዮም ኣለው እኮ ካነ ከምኡ ዝብለ ኢሎም ድሓር ኣለዉ ካብ መረታ ዝኸዱ ካነ ኣብ ታሕቲ ተቐመጡ ካሊእ ተያና ዝግ ዝብልዎ ዘያና ዝግ ኣብዚ ኮለካ መን ይስሙ ካሊእ በልካ ባዕሉ ካብኡ እዩ እንታይ እዩ ዝብሉ እሶም ካብቲ ከባቢ ዝመፃና ኢና ካብ ኩለ ግዛይ መረታ ከባቢ ገለ እዮም ዝብሉ ተቦና ይብልዎ ንምንታይ ይኸይዱ ከምዚ ተራሰብ ኮይነ ይኮን ፈራሕ እዩ ነይሩ ኣቑሉ ብእዞም ሙስሊም ናይ ብሱዳን ገይሮም ዝመፁ ስለ ዝነበሩ ሽዑ ከምዚ ናይ ህዘ ይነበረ ብክልተ መንገዲ በቲ በዲኦም በቲ ከዓ ክበዚ ትብለ ዘለካ ፅቡቅ እሶም ብኩናት እዮም ከይዶም ክነግረካ ከምዚ ናይ ህዘ ይነበረ ሽዑ ፍርሒ ነይርዎም ናይ እስላም ክርስቲያን ዝበሃል ኩናት እዩ ነይሩ ንፖለቲካል ኮሬክትነስ ተባሂሉ ታሪክ ቀየር የብሉ ፍርሒ ስለ ዝነበሮም ብሰሜን ይወግእዎ ነይሮም ክሓልፍ ኣይከኣለን መልክዓ ምድሪ እውን ከም ትፈልጥዎ ኢኹም ትባሕር ታሕቲ ዘሎ ከባቢ ናብ ኩለ ግዛት መፅእ ተኾንካስ ጎቦታት ማዕረ ትፈልጥዎ ኢኹም ከቢድ እዩ ብኡ ቀጠቢሎሞ በዚ ብታሕቲ ዝመፅእ ነይሩ ብሱዳን ገይሩ እዩ ተሪእኹምዎ ቱርክ ይመፅእ ነይሩ ብሱዳን ገይሩ ብሰራየ ብታሕቲ ቆላ ገይሩ እዩ ናብ ታሕቲ ንላብዚ ይመፅእ ሕዚ እሶም ብምንታይ ከይዶም ናይ ሱዳን ዝነበሩ ብታሕቲ ገይሮም ነዚ ሁመራ ከባቢ ወልቃይት ሒዞሞ ስለ ዝነበሩ መበል ካልኣይ ክዋግኡ ስለ ዝነበሩ ራስ ደጀና ምስ ከዱ ድሕሪኡ ድሕሪ 200 ዓመት ይኸይዱ ንሱ ከዓ ክዋጋእ ይኸይዱ ከምዚ ናይ ህዘ ይነበረን ካብዚ የደለ ዝባሃል ሓበሻዊ ክርስቲያኒት ህዝቢ ሓደ ሓያል ተሃልዩ ከይዱ ዓዲ ክሕሊ ዝኸይድ ኣብኡ ከይዱ ተዋጊኡ ነቶም ናይ ሱዳን ስዒርዎም እስካብ ካርቱም ካብኡ እንታይ ዝበሃል ንግበር ኢልዎም እንታይ ዕፃ ድሕሪ ዕፃ ውዲእካ ናተይ ሓፍተይ ድየኽበካ ናትካ ተውዲእካ ከዓ ብኡ ኢና ትውዕሉ ክነብሉ ካብዚ ከይትሓልፍ ዝብል እዩ ስለዚ ንዕኡ ወፂሓቶ ሙስሊም እያ ነይራ ሰበይቱ ክርስቲና ንሕና ካብኡ ኢና ንውለድ እዮም ዝብሉ እቶም ሰብኣይ ሰበይቲ መለስ ካብኡ እያ ኣብኡ እዩ ዝብሉ ዘለዋ ሕዚ እዚ ካብ ኩሉ ዝኸደ ሕብረተሰብ ምዃኑ ከረድኦኩም ደልየ ሕዚ ትውልዱ ይፈልጥ ተወልካ እዩ ዘሎ እንታይ ሽግሩ
ንሕወሓት ይፀልዎ ንምንታይ እዮም ዝፀልዎ ክረድኡ ሕወሓት ዝበሃል ከይዱ ሕዚ ወልቃይት ካብቲ ብዙሕ ህዝቢ ትግራይ ክልል ዝበሃል ተረኪቦ ብተከዘ ቦርደር ኣለዎ ሕዚ ብተከዘ ስለዝኾነ ብዙሕ ሰብ ኣይኮነን እቲ ታሕቲ ተኸይድኩም ብጎንደር ከዓ መዓት ጎቦታት ዘለዎ እዚ ለማልሞ ዝበሃል ተሓፀረ እዩ ካብቲ ኩሉ ሰብ ሕፅር ዝበለ ከቢድ ኢና ወቅቲ ሕዚ መሳፍንቲ ዝመልኦ ዓዲ እዩ ብመሳፍንቲ ናይ ቀደም እዩ ኣኽረርቲ ክርስትያን እዮም ኣኽረርቲ እዮም ሃይማኖት ናይ ቀደም መስፍናዊ ባህሊ ዘለዎም እዩ ወያነ ኸይዱ ነዞም መሳፍንቲ ቆትሉ ሕቲ ዓዲ ከዓ ደቂ መሳፍንቲ እዮም እቶም ኩሎም ዝቆልዑ ወለዶም መዓት እዚኦም ርጅዋ እናበለ ምስ ቀተሎም ደቆም እዮም ዝዓምሶም እዚ ደም እዩ ወያነ ዝበሃል ክጠፍሉ ንስብሓት ከዓ ፈሊጦም ወዲ ባንዳ ምዃኑ እዚ ሌባ እዚ ወዲ ሰበነ ወዲ ዝተራረ ወዲ መን ወዲ ሽምባሽ ነጋስ መፅኡ ባላትና ክቐትለ ይኽእልን ኢሎም ሰም ከዓ ስኢሉ ትግራይ ኣምሓራ ከይመስለኩም ፅወታ ካልእ እዩ ብዙ እዮም ሕዚ ካብ ትግራይ ክንወፅእ ኮይና ካብ ወያነ ኣምሓራ ክንብል ዘለና ምስ ኣምሓራ ኮይና ክነጥፍኦም ኣለና እዚኦም ሕወሓት እዩ ብርቱ ወለዶም ጠፊኡዎም ገለ ይኮን ፈልጦ እዮም ሕወሓት ዝበሃል ይፀልዎ ስለ ዝወደሉ በዲልዎም ይብለኩም ኣለኹ እቶም ናይ ማለሌት ደገፍቲ ሰባት ከይመስሉ ከምኡ ኸይዶም ዓዘራ ዘረው ሕማቕ ዘረው ንዕቐት እንታይ ቋንቋኻ እንታይ ትግርኛ ኸስኻ ታዋይ ኸስኻ ገለመለ ኣዴታትኩም ከይቀረና ከመብለኩም ኢና ከምዚ ዓይነት ግዝዒ እሶም ከዓ ከምዚ ኣይንድፈርም በሃልቲ እዮም ናይ ደጉዓ ህዝቢ እዮም ዋላታ ዝነብርዋ እውን ደጉዓ ወልቃይት ትኽእል ሓና ደቂ ራስ ደጀናስ እዚኦም ደቂ ባን እዚኦም ጓሓፋት ንዓና ክደፍሩና ይኽእሉን ኢሎም ትሪኦ ኣለኻ ዝኹሉ መከራ እዚ ነዚ ግምት ከይኣት ኣጣል ማለሊት ኣተሓሕዛ ይከኣሉሉን ክንምለስ ኢና እውን ኣለዉ ንሶም ከዓ ሕወሓት ሒዝኩም ሞት በቃ ሞት እያ ሕወሓት ዝበሃል ድሕረዝና ዋላ ይመፅእ ይብሉ ሕወሓት ኣይገብረሉ ማለት ነዞም ተፈናቀሉ ጆሆ ሒዙ መፃወቲ ፖለቲካ ይፃወተሎም ከምቲ ኢሳያስ ባድመ ዝብላ መፃወቲ እሶም ከዓ ባዕልኩም ትመፁ ትኾንኩም ምፁ ካብ ወፃኢ ግን ዝዙ ባእሰብና ሓዋት ኢና ሕወሓት ዝበሃል ግን ሒዝኩም ኣይትመፁን ይብሉ እዚ ፅባሕ ዝፍጠር ርግፀኛ ነገራት ኣለኹ ወልቀት እንታይ ከፍ ኢለ ይቕመጥ ስሩ ክገጥሞም እዩ ሕዚ ነዚ ኩነታት እዚ ንሕና ስለንፈልጦ ስለዘፅናዕናዮ እንዳማለሊት ነጊሮምና ሰይኮንናስ ብደንቢ ከም ስርዓት ኢና ፅኒዕና እንታይ ሽግር ብኸመይ ጀሚሩ ውሽጢ ሕብረተሰብ እንታይ ይብል ሕዚ መሰረታዊ ፅልኢ እዩ ዘሎ ምስ ህዝቢ ክልል ትግራይ ዝብልዎ ሰብ ወይስ እንታይ እዩ ኢልና ሰሪና የብሉ ይፈልጥ እዩ ሕወሓት ግን ኣይፈትይዎን ሓደ ሃይማኖትና ክርስቲያን ንሕና ኢትዮጵያውያን ንብሉ ሓቆም ናይ ቀደም ሜንታሊቲ እዩ ዘለዎ ናይ ኢትዮጵያ ስምዒት እዩ ዘሎ ካልኣይ ባንዴራና ናይ ኣቦና ኣፄ ዮሃንስ ባንዴራ ኢና ንሕና ናይዚ ናይ ኮኸብ ግዛዕ ዘሎ እዚ ናይ ሰላም ይንቕበልን እዮም ዝብልካ ሳልሳይ ንሕና መሳፍንቲ ኣቦታትና ፀላእትና ኣይኮኑን እዮም ዝብሉ ራብዓይ ሃይማኖት የብሉን ሕወሓት ይብሉ እዚ ኩሉ ደሚሮም ምሳና ዘራኽብ የብሉን ብስርዓት እዮም ዘንጊሮምና ካብኡ ምስ ኣምሓራይሲ ይሐሸና ንምንታይ መሲልኩም ኢሎምና ሃይማኖት የኽብሩ እዮም ገለ ይገብሩ እዮም ኣብ ትግራይ ዘሎ ብሕወሓት ስለ ዝኾነ በቃ ሕወሓት ሃይማኖት የብሉ ስርዓት የብሉ ካሊእ ሓዱሽ ባህሊ ሒዙ ዝመፀ ናይ ዘይንውር ስለ ዝኾነ ኣምሓራ ሽግርና ኣይኮነን ሓደ ኢና ቤተ ክርስቲያን ሓደ እዩ ትግዛዕና ሽግር ኣይኮነን ንዓና ኢሎም ክድዚ ዲፕሊ ድዩ ግፍዒ ኢልና ንሕና መፅንዑ ጀሚርና ካብዚ ተወጊስና ኢና ህዝቢ ክንፈልጦ ጀሚርና እምበር ቀደም ንሕና ኣይንፈልጦን ነርና ካባና ከም ዝኸዱ ንፈልጥ ኢና ኤቨሪባዲ ፈልጦ እዩ ራስ ደጀነስ ፍልጥ እዮም ግን ክንድዚ ዝኣክል በልል ከም ዝተወደሉ ሰም ህዝቢ ግን ይፈልጦ ባይደ 6 ዝበሃል ቃሌማ ገሃንም ዝበሃል ክንደይ ወህሊቑዎም ክንደይ ወልቀት ኣብ ትሕቲ ጎድጓድ ኣስዩ ዓይኖም ብርሃን ስኢኖም ሞይቶም ክንደይ እዮም ሃሊቖም ደቆም ከዓ መዓት እዮም ዘሎ ኣውስትራልያ ኣብዚ ኣሜሪካ ኦሃዮ ዝበሃል ደቆም እዮም ናቶም ብሱዳን ገይሮም ሃዲሞም ዝወፁ እዚኦም እዮም ዘንቀሳቕስዎ ተቃውሞ ሕዚ ነዚኦም ኢዛና ሓዊ ሓይሊ ኮነ ኳዕኩም ኢና ባህሊ እቲ ኣበይ ሰረቐ ብርሃን ኣበይ እቲ መበቆል ዓዱ ኸ ማለት ሲ እቲ ዝኸዶ ዝኽተሎ ዘሎ ሰረቀ ብርሃን ዓድዋ እዩ እኮ ዓድዋ እዩ ሰረቀ ብርሃን ዓድዋ እዩ እሱ ዓድዋ
فرق برهان عدوى ده هنا نعد وقتها تا داخل ساتي برهان بالفوق ولا نعد برانش سو ما عدوى يمكن أقرأ هذا تري الله خاص كساتي برهان تبان ما خرجك نعد ولا نخصمية أخصوم تنا يخصم زبي حتى المزرعة كيف أي سلم كم زوم هو حاجة الوي يكون انتهرس ثم دقفت قنا له نحو حتى اليوم يقولوا يا ويصور ومثل نعد وزلوا نحن خمسين يوم دقعة خمسون يوم ده يرون كم شكورنا يوم ده ما نحن أيده كذا يلوم يدنا قربنا كم صام كل صام قاعد تاهم زلنا زلوا اليوم جني حوسوا من فلتا أقسم ما أخن كورا أنا قل قل اليوم زدنا قربنا سؤال لك تخصصات يوران محور ما نع حلوة شو حلوة ولا حنت خليه من رأيه لو يلوم رأيه ما تقيم نحرز بيت كريستيان زينا كلها نحن تخوينا مع في كونت اللون متى وبابا زي هون متى جوا زي برو كل خلاوي يلوم زي مجرات قال نسمع ومي نحو عادي تلقف سؤال فيها حس حقل الدموم ما كان تذكر يسلم قلدي سؤال سمع إلا الرأي ما كان فين هو إذا اللي تقول حرف سؤال صراحة يقوم بقدم يا بيت